طاووسên عمودê jî çêbûn. Cido Ehmed koçgundekî bajarê Amûdê ye xwedîkirina têrê taûs jê re bûye meraqek. Cido ji coteke taûs malbateke mezin û rengîn ji têrên taûs çêkiriye û sûda xwe ya aborî jê dibîne. Cido taûsên Amûdê difiroşe bazirganên Kurdistanê jî. Her taûsek bi 200 heta 500,000 lêrên Sûrî tê firotin. اف طاووس بري شغله 20 ساله مشخور جوتكاني شبو كيف اخوه وكيف مش حيوانه بشكل عامتي من عامانين طاووس مانين حياه بكفوكا الجمه هبو از حياه بزل الجمه هي انواع حيوانه اش كيف مجوارتي حياه بغزالي مدرب كيس قياسيل جاني بو وانا تشون الجمه بربون بشتي قطاووس ماني الجمه بربون اجا بو فداك يجي مره امش خورد فروشن باشوری کردستان تین جمع دکرن ام دیدم في منطقه خو مدار جزيره قشي تقريبا. gelek corên têrên taûs hene weke fîzon. Hem welatiyê xwedîkirina vî têrî dibêje taûsê nêr rengereng dibe. Lê ya mê rengê xwe naguhere. Di buharî de her taûsek 20 heta 30 hêkan dike. كان فعلا غريب من الجمل الرسولي قشيها وقت كان نافي جوان بيجين في زون الطريان دريجين قال النوع انا كان شال نوع جمل ايه نرد لونن بس ايه مينا لونن زيد ابونا واي خرابي يعني بوهاري تقريبا حاليا بيسيكا حاسي كيتكن وخوارنا وان طبيعي نوق مليش كان يعني دخون حشرات دخون شيكاي دخون وانا قلت طبيعي يعني قلت سمروا ناكل فن خانما vê malê ew jî xwedîkirina têrê taûs de beşdar e. Rewê de dibêje ku ew hêkên taûs hiltîne û her 10-12 hêkan dixebin kurkê û piştî 28 rojan dibin çêçik. Lê çêçikên taûs jên elok û mirîşkan bi qîmettirin ji ber got perên baş dînin. خودي از زلامي مكيفا جوان رتي والإيسا كان صالي وان خودي دكي واجي براستي از هيك وان ازهل تينم حد هدواز حد شيد مستخم بن علوكي الشش حفت حباس خم بن بريش كيدي قاو دكين بالسيا شارات كم صار دكور دكهن از دغن راد هيجم هيك وان جبو كورنا كهن بيشتي ويبده بازار وجا جارك ديجيتكن وحياه قد بنتي تقدر دخن از ايمي جاهز لدموان از ارانا هيك وانن وبتشتي بيستو حشرو جاد بنتيتك واز ايمي جاهز جوان رتي از درمانا الدموان الوان مقاتمه تevî rewşa xerabiya aborî li Rojavayê Kurdistanê lê xelkê gundan dikarin aboriya serbixwe ji xwe re peyda bikin û bi xwedîkirina lawir û têrên weke taûs debara jiyana xwe dikin.